السلام علیکم، میں محمد اختر، تساں دے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا جانے، جتھاں پیر اتھاں ہی خیر۔ وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 2010 ماڈل، 640 گرین۔ ٹھیک ہے، بہترین ٹریکٹر ہے، بالکل میکینیکل انجن ہے، گیئر چنگا ہوسی۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب کر چھوڑو، لائک کر چھوڑو، شیئر کر چھوڑو، گھنٹی نوں آل تے کر چھوڑو، فیس بک پیج نوں فالو کر چھوڑو، لائک کر چھوڑو۔ باقی ڈیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے۔ ایہہ ٹریکٹر ہے تہاڈے سامنے، رم ترے کڑاں دے وچ، ٹائر 14 نے، شو وی 14 نے، تلے وی تقریباً 13.5، 14 نے بڑے ویسی۔ انجن گیئر اس دا اوکے تے ہوسی۔ ٹریکٹر دی مکمل ویڈیو ڈیکھسو، انشاءاللہ تہاکوں مزہ آون والا ہے۔ مزہ بالکل آسی، بہترین ٹریکٹر ہے، صاف ستھرا۔ رم تہاکوں نظر آندے پئن، شو وی تہاکوں نظر آندا پئے، بہترین شو کیتی کھڑا ہے۔ باقی ایہہ ٹائمنگ وغیرہ ڈیکھ سکدے وے، کنڈیشن تلے چنگی، سوہنا رنگ ہے۔ تلے وی رنگ ٹھیک ہے، شو تاں بہت سوہنا۔ میکینیکل چنگا ہے، صاف ستھرا ٹریکٹر ہے۔ تہاکوں لوکیشن ڈسینے ہیں، ڈیمانڈ ڈسینے ہیں۔ باقی نمبر دینا، نمبر تے رابطہ کر کے آ سکدے وے، گھن سکدے وے۔ ٹریکٹر بالکل صاف ستھرا ہے، کنڈیشن بالکل جیویں ڈسیسو اونجے ہوسی۔ باقی تہانوں کہیں قسم دا ٹریکٹر چاہیدا، میرے نال رابطہ کریسو، آ ویسو۔ واٹس ایپ نمبر دے دینا، دوہاں تے رابطہ کر سکدے وے۔ ایہہ کنڈیشن ٹریکٹر دی، بکھر the number لگا ہویا، میکینیکل انجن گیئر اس دا پورا 16 آنے۔ باقی بکھر the number ہے، تہاڈے سامنے کنڈیشن ہے، صاف ستھرا ٹریکٹر۔ اس دی ڈیمانڈ جی ساری دا، باقی ٹریکٹر تساں تسلی نال ڈیکھسو۔ ٹریکٹر کوئی کمی نہیں، بالکل صاف ستھرا ہے۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، 2010 ماڈل، نمبر لگا ہویا، میکینیکل بالکل چنگا، صاف ستھرا۔ بیک سائیڈ چیک کر گھنو۔ ایہہ ہے جی بیک سائیڈ، بیک سائیڈ توں بعد تہاکوں ہور سائیڈ چیک کرا دیندے۔ بیک سائیڈ ڈیکھ گھدی ہے تے اس توں بعد تہاڈے واسطے کہ اگے مکمل لک چیک کر گھنسو، کنڈیشن ڈیکھ گھنسو۔ ٹریکٹر بہت چنگا ہے، میکینیکل وی چنگا ہے، حصے گیئر دا وی بہت چنگا ہے۔ ٹریکٹر کوئی کمی نہیں۔ ہن گل آئی ڈیمانڈ تے، ڈیمانڈ تہاکوں ڈسن والا کہ اس ٹریکٹر دی کتنی ڈیمانڈ ہے، مالک کتنی کتنی۔ لوکیشن ضلع بھکر ہے، علاقہ نواں جنڈانوالہ ہے، نواں جنڈانوالہ اتھے کھلا ہے، ضلع بھکر چ آ ویندا ہے۔ باقی ڈیمانڈ اس دی کرائیں تاں مالک 20.5 لکھ روپیہ کریندا ہے، 20 لکھ دا ڈیسی، موقع تے ہو سکدا کجھ نہ کجھ بھئی چھوڑ دیوے۔ تے مثال دے ٹریکٹر تساں ڈیکھ گھدا، کنڈیشن ڈیکھ گھدی، ٹریکٹر کوئی کمی نہیں، صاف ستھرا ٹریکٹر ہے۔ باقی ٹریکٹر تے تہاڈے سامنے آ گئے، باقی نمبر دیندا پئے، نمبر تے رابطہ کریسو، آ ویسو تے اس نمبر تے رابطہ کر کے آسو۔ اللہ حافظ، خوش رہو۔